ديناتشن مولونو من يقولوا نجار لما الحمد لله رب العالمين ولا تهنوا ولا تحزنوا وأنتم الأعلون إن كنتم مؤمنين من ما ينت يبتاتشنت من ما ينت سجات نداي سماتشو الله سبحانه وتعالى نانتكو يبلا يوتشناتشو أمان يوتشكو هناتشو لنا الله سبحانه وتعالى قدي إسلام ستو الله يبلا يرجونال دنا عمر بن الخطاب إن تناجرود كجاهلية جزء نبرون حياة سيان ناس أصروا منالو نحن قوم أعزنا الله بالإسلام ومهما ابتغينا العزة بغير الإسلام أذلنا الله إنياكو سوّجنان من أين السوّج أعزنا الله بالإسلام الله بإسلام يبلاين لتني ستن تلك درجة هذا الرسن سوّجنان سبحان الله ومهما ابتغينا العزة بغير الإسلام كإسلام وتشبال أمنة لي كإسلام وتشبال أستمهروت كإسلام وتشبال أكهر لي يبلاينتن يفلقن كهونا أذلنا الله يواردنال زك يدرجنال يالونو مالتنا لك أننا يفلقه يبلاينتن يفلقه حيالنتن يفلقه سو فعليه بالإسلام إسلام أطبقوا مياس مودد يجبال مالتنا بارك الله فيكم يهي بتعمل الناس أمربت يجبانا إنيام موكان بيتسبوتشاتشننم للناس أقولك يجبانا مالتنا بإسلام አንገታችንን ቀና ልናደርግ ይገባናል የሚያሳፍር እምነት የለንም አንገት የሚያስደፋ ታሪክ የለንም የሚያሳፍር መመሪያ የለንም የተሟላ ነው አልহামዱሊላህ የምንከተለው ነብይ አንድ እንኳን አይብ የሌለው አላህ ከየትኛውም ነውር ንጹህ ያደረገው ሱብሃንአላህ خلقا وخلقا ስነ ምግባራቸውን ብንመለከት وانك لعلى خلق عظيم አንተ እኮ በታላቅ ስነ ምግባር ላይ ነህ ብሎ አላህ Subhanahu Wa Ta'ala ስነ ምግባራቸው መላው እንቅስቃሴያቸው የተሟላ ስለሆነ አላህ لقد كان لكم في رسول الله أسوة حسنة በርግጥም በመልእክተኛው ውስጥ መልካም አርአያ ፈለግ ተደርጎላችኋል ይላል አላህ Subhanahu Wa Ta'ala እና ይህ ትልቅ ነገር ነው ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ሞዴላችን አርአያችን ናቸው እሳቸውን ሞዴል ካደረገን መመሪያችን የማይበረዝ لا يأتيه الباطل من بين يديه ولا من خلفه ከፊትም ከበስተኋላም እሱን ሊያበላሽ ምንም የማይችል የሆነ መመሪያ ቋሚ የሆነ አንድ ፊደል የማይነካ አንድ ፊደል የማይጨመርበት የማይቀነስበት የሆነን ቁርአን አላህ መመሪያችን አድርጎልናል እንዴትስ የበላይነት አይሰማን እንዴትስ አንገታችንን ቀና እናደርግ እንዴትስ ዲናችንን አጥብቀን አንይዝ ነገር ግን ዲናችንን እንወቀው ለማለት ነው ባረከላሁ ፊኩም ልጆቻችንን ለማሳወቅ ጥረት እንዳደረግነው እኛም ለእምነታችን ለዲናችን ልዩ ትኩረት ሰጥተን ዲናችን